Est-ce que le qui m'a donné la c'est la manouine, au revoir, non? Voilà, tout ce que le Covid-19 a fait ravage. Même le Rachin. Par rapport au vaccin, nous par rapport à les générateurs d'oxygène, nous avons une crise d'oxygène. C'est une panique. C'est une panique totale. Qu'est-ce que زوارا نقرص سي لا بسيكوس تي هي واش لا بسيكوس لا الخلعات لا دوموند على الحاجه نتعسسو كذا شو سين علي مالا زعما سنسمي كومون ني باسي دار لا بسيكوس دو كوفيد 19 واش نسمي واشو باسكو يا لونكسيتي يا لو ستريس يا لونغواز يا ان بانيك كي نيت لا ان بانيك تورا فريمون لا لعيبه تزيد لي تزال بور لو فاكسان لعيبه تزيد تحوس الاكسجين اكستراكتور دوكسجين يا دي بانيك لا كيخامن لي فامي سي نورمال اش تي لا نو قاد في روح النو باش نقول قاد في مانيس باسكو نتو اش غلط سوالي تلي موثا كي تعمل توقات مصوت من بعد سين بانيك في غورنسون ميم كلاب نوتر ابخي بشيشيك بسيكولوجيك نو لا داني ميكانيزم ديفونس داشو تحب في لا سوليسيون داشو تلي الحل اش تي تو راه قران سوالي ان بانيك تام خرانس لا بوبيلاسيون في كيس ميم توت لا بوبيلاسيون en Algérie, quelqu'un, quelqu'un, stressé, c'est normal, inchitili. Mais comment ingérer inchitili? Parce que quand on gère la chauffeur, on gère le calcaire, on ne roule pas, on ne roule pas le hawa. Si on prend une décision, on sent une crise d'angoisse, des choses de crise d'angoisse. Et la préparer, on reçoit aussi une consultation. Ça fait roule pas. L'oxygène, c'est l'angoisse parce que la respiration, la hawa, c'est l'oxygène. C'est une panique, on a les machines qui tombent. Ça se trouve, on va se battre avec le Covid, les symptômes, on a le test, on a le test. ومع انشتي اوكيز يتبرتوربي لاباري بشيشيك يتبرتوربي مليح مليح تنفسي العبد يمشي تبرتوربي تنفسي العبد يتبروفوكي ديزولمون لا ديبرسيون لي تروب دو سوميل مع لي تروب دو اليمونتير تفتي الستاره انشتي اوكين كني الكورنا شي حوايج شي حوايج التورا اكتوالمون باش كتولي ليمينيتي مليح لي حوايج نشبيا واني نبيا وذا غنا نجري لا جوستون دو فينيغ بيا لا جورني نيغ وساعه دي بانيكي الخلعاتي بلي كنجري انشتي بور ايفيتي tu vois, il est fragile à ce virus, parce que le virus est iwar, il provoque le corps fragile, malgré le corps, il est vulnérable, parce qu'il est bien, grâce aux symptômes de Covid, nous sommes des porteurs de Covid, plus d'argent, un stéokit, actuellement, je suis en train sur les réseaux sociaux, l'oxygène, ils avaient dit oui, c'est des sources d'informations vraiment stressantes. Et c'est au maximum d'éviter des informations ailleurs, Facebook, les réseaux sociaux, les appels, les mouvements, etc. Et je te donne, c'est créer une autre panique d'arrêt. Puis je te donne, là, les gens qui actuellement, ils ont l'oxygène, mais ils n'est pas malade. Pour réserver, ils ont fait faire un c'est vrai, c'est un problème c'est économique et social. Là, je te donne, les Aouïkines, ils disent que la population nord, il y aura des dons, des appels de dons, mais il ne faut pas annoncer le vaccin sur des gestes barrières. Déjà, les gestes barrières, nous sommes, parce que ça a des habitudes, nous sommes, mais tu as un gramme de l'eau de javel, le javel, la main de javel, il y a des savons désinfectants, et tu as un autre imanique, mais tu as un vaccin, mais tu as un mélange des gestes barrières, la solution. La solution, c'est que tu as un protégé maintenant, un protégé définitivement. داغن لو كوفيد 19 شي ديت ساكنه عند لاطر دمقرا باسكو نسى على ليكسبيريونس تورا صافي اون اني كالك لا بروميير فاك لا دوزيام فاك تجات لاطر دمقرا نفسيتنا باسكو لا باغ كنيتي نفسيتنا لا سوسيتينا الي فراجيل تجات لاطر دمقرا شي تجات لي ساتيستيك نسى اكتوالمون نسى نسى على ديبرسيون
ساعه دي كي تفون لو ستريس لونغواز مليح حقنا تقلق كثر لان الحاجه تم جات تقل نسخلع تخلع انا رابيدمون قلس ندير الخلعه وعلمنا شي خدمه بانيكي نيكل سجاد دا النصر دا مقرن وكي ساندا وكي سان لي ديسي انا رحم ربي باش يخدم لي زيتاب دو داي حزنون وخدمنا راه مليح وقبلنا راه لو ديسين سين باسكو روح كان كان لا فلور داج سي جان علمنا راه كان يموت دانس الكو ايش دا غونت جاد لاثر مليح قال لي فامي بلوس داغون تجد ديال بيرسونال ميديكال لي سون بويزي مو عيان بلوس داغون تجد لاثر لي بورن اوت دي باسينغ الخدمه اكتوالمون لي سون كونتاكت مع حد دي ميدسان سون غير سون دي باسي غارد كوفيد لا شالور واحد لا كومبوني القشينيس مسناكن بلوس لا بريسيون موك دوكسيجين شوي لوبيتال امبريسيون دان دي غارد مالاد دي واش ني داغون اي داغون اي فو با انسلو مو توجور الميدسان داغون باسكو نتورا نسوالي لي ريزور سوسيو لي فيديو لي ميدسان يخدم على الخميس نو اي دي باسي باسكو ماشي يخدم على الخميس يا موك دو مويان لو كان لي مويان الميدسان مالا في خميني على عين وراس يخدم الخدمين بلا مزيان اغراض يخدم انشتي سي سو دوفوار مي ما ديك الحاجه والسعيد موايا تخدم رتا تخمتوس سي با ان فورسينغ في الدينار باغ اكزومبل تشي الحاجه اللي تحبي تا فورسيمون سي لو ميم شوز تورين دوموندي على ليميت خما هاد الاكسجين سي زمرك ديخم الاكسجين اسيد المرضي ني وزمرك ديخم الحاجه باسكو المرض ولا شي لو ماتيريال لو انشتي الفو لا بوبولاسيون واش نهضر انشتي كما تنفري باش كتفهم باش كانك تا الويتين خدم لا بريسيون سي سي دي بارون نخلع يمكن مي جلس واحد هنايا الا كان جيري مان نو الا كان كونترول لي كومبورتمون نو الا كان كونترول لي تنفتيس نو ونخلع عليه وتبانيكي راه باسكو ما تبانيكي تعمل شي خدمه ومن بعد تقدر تندمي على فا باسكو ما خدمت الحاجه تندمي تعمل لا ريكسيون ما تندير فيت تخمت مرات سوت الميدساني تخمت سدين تاول ندير غير الميدسان ومن بعد نتسك الميدساني داين نغيط نغيط ميم كان في شي لي ديكوراجي زعما مي با دي كان بلوس الخمين زياده باسكو لي ديباس يخدم بلوس دو 18 سوايع مسكين لا كارد لا توت لا نوي ما ديكش من 4 تمدي 8 الصباح صافي دير il faut être فهم يا امبريسيون دار يمكن يبور نحبس لهلاك il faut respecter les gestes barrières il faut rentrer mes grammes il faut ni confiner on respecte le confinement tu as si la période la plupart c'est la période des congés le واش اللي قال انا راس une occasion à qu'mes grammes pour dans gramme dans le confinement ce qu'ta qu'ma gramme rien à faire il y a beaucoup de choses on khamma mais qui khamme le confinement mezou et واش la première vague n'a pas touché mais la population vigue la première vague ne respecte le confinement ne respecte les gestes barrières nous gave parce que واش فيروس جديد ونعري ماذا شوت بعد لا دوزيام فاغ نسرح شويه يوغا طو دو دي سي مي لا تروزيام فاغيت واعر مليح بليس الفاريو مي دالتا اي واعر مليح بليس دابا نقلا لو طون يساعدك بكيت ناخذ لي ولاني اثنين اللي فيه مليح بليس لي دي سي باسكو سافي دير الا قبري دايا وي واعر سي فيروس واعر الا كان حاضر تي منو ماشي تولا نقرا عليك دابا كورونا اللي اكزيست با باسكو واش من نقرا كذب سي لو ديني نخدم للديني اي واش نخدم للديني هي نقرا شغل ويتكيستارا شغل نرقي لا رياليتي نتي اللي اكزيست نعلمني الا مي شغل بور ايفيتي انشتاين نرقي الفلاس غادي كيستارا خاطي ولاش النقا الكورونا اللي كذب سي بوليتيك نو سي ايكونوميك نو سا اللي اكزيست ولا قران تولي تما سن انا اللعيبه ديال لوبيتال يسوف صافي دير لي فيروس اللي اكزيست تولا قلا لا تروزيام فاكي لا تروزيام فاكي توا Il faut se protéger maintenant, il ne faut pas se relâcher maintenant, il faut se contrôler le comportement maintenant. مليح مليح هذا شويه ساعات باش نكونترولي باسكو هو شوف لا با كنيك تمسيت ماشي نحواش نحواش اللي قرا ان سعدي لي ستريس مليح القلقاني القلقه سي رياكسيون فيزيولوجيك تسبين ديك الكورنو نتقلق ما تقلقت يو غادي بو في تشالور ترقيقيت الباتمون ديال الريتم ريسبيراتوار يرنو اش ناس سي بانيك داغ شغل داغ ام لونغواس لونغواس سي لو ميم سامبتوم داغ ماشي تخلق داس لي بوت كوبي لا بي تي وتعلم ترى لونكسيتي سي لو ميم تي تونك تحصلو تعلم هذا شويه تقازو تعلم ترى ومن بعد تقلد تخدم لي زيرمون سوسيال جبتي مانيك ومن بعد كيرا كاس دي بريميت ميم ستار لا بي تي ما تي ديال الكورين فاب انت مع لو فيروس با بروفيتي فو اشتيات ريت اشتيان ومن بعد تقلد تقلد لا مالادي بسيكولوجيك لا مالادي بسيكاتريك بور ما سي تريتمون سي غانوت سي ما سي لا كان تريتمون باش تقلق ترى باش كي كالمي سي دي زونكسيات كاتو مع دي زونكسيا انت ولا قرانا دواء il faut nhadar tin fsit nam kas nhadar il faut se contrôler men avant ankhm el haja n reagi il qan parce que kni wa chou il qan nhadar kan parce que c'est programmé dans le cerveau non il n c'est difficile nam la bavet qaras non khat dirit kni tdiqa lo kan tkhdamt chi programme sin non la gwis ce programme du cerveau askhmt pour protéger jamais sin ta allergie na daqa khdemit ta qara
سي برين تديق شويه كي في اللاسه كاسي طوله الا قاس بحرات شويه داكو مي سقطات داكو انه تخدم على خاطينا سي خمدي كوم براسلين كوم دي نو لا بافيت يل فوا يل فوا تنريسبكتي يل فوا تنخدم باسكو تينا بروتيجين مليح مليح كون تبروتيجي لا بافيت تقد تشوف هنا لي بافيت هي تقون تنخدم على تقلا الحمد لله ترى يا ان كونسيونس ترى افيك لو بيك يا ان كونسيونس كوليكتيف ترى دين دي غورنا لا بوبيلاسيون خدم لي بافيت داكو نخدم لي بافيت مي لي شاست باريير نيتني اش كنت ريسبكتي زين التجمعات اللي تنجمع معاك لو جروب مني مثلا مني بان ما قران سوالي سوغ انترنت يا دي فات يا تجمع الجنازات دان تروح يا غروس يفو لي فيتو سنه نعلم للقرح فريمون مي ابري ما بعد الكوفيد زعما راسنا حتى نزور تي في تحت 50 فيزيت فاميليال تزر طول القرح نعلم قريح ويا دي زابيل تليفونيك سلايد داك لي بعيد كان كي تصبر تقلي بعيد انشتي او فوان ريسبكتي اي واش شو داك واش نقرا انشتي او فوان ريسبكتي باسكو سي لا باس يد كان لو ام اس تيكين ساو ساري حنت دوا ولا اش الفاكسا اقلاتو لا الفاكسا اصلا شان صافي ديك كاين بسيكوز افوا الفاكسين لا نتو كان على الفاكسان تولا الفاكسان سي بروتيجي سي كول سي بروتيجي على الفاكسان داكو مي اسكو فوالا اسكو الفاكسين اي بروتيجي كان كي نخدم لا بافا نخدم لا بافا تريسبكتي لا ديستونس تريسبكتي واش تي بلوس دان ديويس قرات نفسيت نافراجي الى قدان باسكو واشو كوتي بسيكولوجي كارنو من ستاره يا دي تروب داليمونتير باسكو دي تروب دي صافي ساعه لا بيتي صافي سنقوم بتكن كان الماكله كان قلت سوانا تشوت مع باسكو ما تيدي تقلق ستريسي تي سمعت سمعت الماكله ني ساعه دي شادي نوزيه تبع الدروت يعني نونغواز درت نشني ومن بعد ما العشاء دوت العشاء تخمي موت تقلقت كان طال السيرفو يخدم يسو بوز با صافي تعيط فيزيكمون مورال مودارون ومن بعد نشتي ونتكاد الكورنر اللي فقاجي اللي فاس على سات سو فيروس نشتي Plus d'un pour les enfants d'Adar, il faut les protéger. Et au chemin, je vois sur le Mziano, il faut un programme de Telegram. C'est des vacances, ou les Chlobahar, ou les Chiki Dilwazi. Et qui même, le confinement, même Zou, et la première vague du virus, mois de mars, est réussi. C'est un programme pédagogique. Il y a des jeux du 4 février, un chemin de Sengham, le Wachou, un Skaran d'Ingham. C'est le moment où là, les parents ne sont pas de rien. C'est pas avant, c'est tout là, c'est la période de congé, ils sont confinés, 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 toute la journée, comme ils sont en accompagnement, parce que l'attachement, ils sont le côté paternel et maternel, il y a des communications, il faut essayer de communiquer, on se fait on a des on évite des sources d'informations comme le portable, le côté qui est les statistiques, l'oxygène, il manque d'oxygène, ou le décès, on a acheté, c'est normal, c'est une société, mais on a acheté de provoquer le stress. D'abord, aussi, la société algérienne, elle est fragile psychologiquement, elle s'est adaptée à les étapes. نساعد على عشرية السوداء الإرهاب يجد الله ثلاثة مقران ومن بعد أبارتي بدوميل يجد الله ثلاثة مقران جسكا أكتوال مو يدي زيفان موتران كريز إيكونوميك سوسيال لغن سوسيال ومن بعد يتبروفوكي دنشتي يوكيت لا فراجيل طوف نطوف ما دان سيلكو ما توت الحاجة مزميرة سنخدم دينيا يسترتق ومن بعد إيو شو يترتق ينفكا دي ساتيستيك أفون ونخصوا با بكو دي كونسلتاسون أدولت C'est la réalité. Un psychologue est un adulte, c'est rare. On reçoit des enfants. Actuellement, c'est des adultes qui reçoivent des consultations parce qu'ils sont dépassés, ils sont déprimés. Vraiment, après le Covid, on reçoit beaucoup de malades. Et je suis parce que j'ai un lazare. Parce que je suis un Covid, je suis tous les malades qui ont un Covid. Un Covid, mais l'isolement n'est pas. Le confinement, plus chaleur, on a des médecins. تنقيد ترنيس مليح وكان سيباري بلوس نيس عدان الحياة سندان سي فريمون دي زيفينمون يس عدان سي فراجيل داغان ومن بعد تقل نزمر نارا وتعطي كان نارا وسنابيا تقلي قرن يا بريباري يدينا لا بريبار تورا يدين ساعة تورا الباسون ان سو تريتمون بسيكاتريك باسكو يا دي تريتمون كي كالم داكو العاليتين مي لي فون ان ايجيل تريتمون ني كي يمكن يخدم لاكومباني مون مازرا باسيون زميرات نخدم اون روتيان بسيكاتر ماشي دي لعيب ماشي دي بسيكاتري مي فان اي حاجه يا ان تريتمون كي سولاج لو ستريس ني انشتاي الفو كان انفوسك فو سيارنا المعاونات فوالا لي كونسي شاد فكا كان فاري تنكرت نساع الفو ريسبكتي اني فوالا لا بافيت اني لاني يدفكان لو ام اس واحد لي ميدسان هذا ريسبكتين لا ديستونس ني واحد ديزانفيكسيون ني كل واحد لا ديستونس لا دوزيام داغون الفو تشمبيا الفو الفو لالمونتاسيون
il faut pas des corona mليح il faut pas ça les troubles sont bien là chez tsir parce que حمال حالته هذا الصيف نعلم تسيرت ودك الصباح parce que ça fatigue physiquement et moralement غتسين ضربه سوات في الشلوط مي اللي قصك الكورونا سير بون il demande 8 سوايع عندنا chez un adulte il demande 8 سوايع il canine bien ou je suis bien 8 سوايع il قال ديك كاين لي تروبل سو ميم كي نقرا اتبدي تقول هاد العشاء ويكي سي دي تروبل سو ميم ويكي نشتيان ديسبلين كلاب الى قاد سي هادي يني تخمي مارا il va faire des séances de relaxation c'est la respiration respire expire voilà هادي جوي غنزانيس دي سوا كموشي سي سوفني سي دي ادي تلغادي لي الونجي سوا تيخم اسيز بور كالمي واش هاديك لوكسيجين لي سيرفونينس بور او مال اليميني لو ستريس النيرف فريمون باسكو ما الا نستريسي يا مونك دوكسيجين دون السيرفون نو ما نسبانيكي نعمل ماشي نخدم انشنيو كات الريتم كاردياك نو سي لا رولاكساسيون في دو سبور كخام سي با بيكاتوار فاتال ستانت زلوت نا كخام يا دي سبور كخام فاسيلمون انترينمون اون كومينيكاسيون كخام تاع دروم اون بون انفورماسيون ايفيتي دي سورس دانفورماسيون كبارا ثاني يموت فلانيين لا كوفيد كحول على اليمن سنغ يخص الاكسجين يمكن نخدم نو اللي كان الحذر تما نو قلت لها خصص الاكسجين ويكي قال لك مليح دوك كاع حوايج الاكسجين ماشي باسكو مالنا لك سيكولوجيكمون سي بسيشيك صوص تخن قطلات اونغواسي سي دي كريس دونغواس مرقي غاس بوزيتيف مي لا ريسبيراسيون اللي العالي التور دوكسجين اللي الكورين اللي العالي مي اسبانيكي تتخلط ومن بعد تكري تصنهار يخص الاكسجين نو انت يسي دي فير دي سيونس دو ريلاكساسيون il faut se battre par exemple et ton société est allongée à 97 km 90 faut pas être toujours allongé pour la poitrine et de manière qui que sera une boucle la respiration tirée pour des enfants qui demeure fait un programme pour pédagogique on a dar mara atni mot flan ina wina tskhla amna gwin ak khma ki hadr chi wi dkhla anda ntfen dkhla ak nshouk li mzyan mad mghour on ba'd tbin la tarda qran da ak mghour on ba'd da un programme pédagogique un sqran sa'din le waqt nsin gkha ماشي كبارا ما عمل كونفيمينو امنيزيو اي سي كان لا بيريد كافاري دي كيما كونسي اون فو انقل هاد المشي كان المود مارسني نبروتيجي منو يا با بوكو دي كا الا ريوسي فريمون سي اون تون فيير كني صاحب بكيت نريوسي مليح لو كونفينمون امنيزيو اي ريوسي اون سعر تو دي دي سي تو دي كونتاميني فريمون مليح و سعر ما مي الوتا بروبليم دوكسيجين une autre problème parce que tu as une autre problème parce que l'hôpital est chorant parce qu'il demande l'oxygène il a qu'un hasard si maintenant respectivement la première l'expérience ça il faut pas s'en sortir puisqu'un autre à moi je sais oui c'est des conseils en général qu'on a maintenant fait parce que tu ne fais pas de carence quand on a la psychose si tu fais la psychose si tu fais l'anxiété si tu fais le stress c'est que la tarde de carence physiquement psychologiquement l'anxiété c'est que la lègue de carence et tu ne fais pas c'est la phobie il y a plusieurs phobies je sais que c'est des conseils en général nous sommes à l'écoute nous avons des consultations il y a des le décote de l'hôpital il y a un numéro vérifié la DSP pour appeler atsqsim nasaya nkni da gna aqla hadi ya ton moment nfika le numéro de téléphone pour atsqsim pour accompagnement psychologique pour les patients non pour même la population de Kiev nous sommes à l'écoute parce que voici ما ديال ضروب راني هادي تحوس عليها شويه بارابور غورنو حدا كان اثنين باسكو هي لي سكري انتيم للعبني الخلعه باسكو اللعيبات اسبانيا تحبنا تبين لعيبه الخلعه نسنا لعيبات اثنين اون كومبرون سا مي اي تو سي لوكازيون ان بروفيتي واحد لا فامي ان بروفيتي نقيم كخا اني نخدم راه كخا ما تخدمو هي دي بتيتي ترافو خميت لا بانتور تنصيف ايساي دو بروفيتي ماكسيموم جارديناج ماكسيموم مي ريسبكتي كان لي كونسيني دي كان لي ميديسان نو لا بافيت لا ديستونس اي لازم هذه فريد هو خلي قلان ونسيد ريزومي او ماكسيموم الى بوبيلاسيون نو هذا حذر ني ما نسن سي سيريا بريدايو مليح فوالا فو با نقراولوش الفيروس الى اكزيست الفيروس بروتيجي منون لي فاكسان ايسي داغون هاد نختار ام صباح ليكزومبل لامبيسيون كولتور شو هاد الغاشي باسكو سي بسيكوز روح نكل تحط لي فارماسي تور سلاشان دغور كتورا تشو تروما كد كبره لا فارماسي اي لي سونتر دو فاكسيناسيون سلاشان ايوا شو العيبه هذيك تسوي دي تريتمون على افونس il y a des vidéos et des messages où les gens disent que les vitamines C et les vitamines C sont à l'extérieur, c'est faux, c'est à l'extérieur. Il faut vraiment
كان سادي سامبتون تشوف يعني دي زاناليز ان بيلون تحط على الميدسان كيف الدواء وخلاص ميرسي بوكو. يعطيك صحة ونبدا مزيان، يعطيكم صحة.